subscribe online industry TV and click the bell icon for the latest update. Keep watching online industry TV. اگونے صدر آصف علی زرداری جی گرفتاری خلاف پیپس پارٹی جے کارکنن جیلانی ہاؤس کا پریس کلب تائیں احتجاج جی ریلی کٹی مظاہرہ کیو ریلی جے گوانی سید علی مدد شاہ منیر منگی محمد جمن سیتو عتیق الرحمن فل فوٹو غلام حیدر فل فوٹو اور سبڑو لالا فرقان شیخ ائی بیا کرے رہا ہوا اگوانن مظاہرے کے خطاب کندے چیو تو بجٹ کا ایک دی اگ آصف علی زرداری کے گرفتار کرن نا اے حکومت جی سازش ہے آصف علی زرداری جیلن کا ڈجن وارو نہ ہے او پیرے اب بے گناہ جیل کٹے چکو ہے وفاقی حکومت نیب گردی بند کرے آصف علی زرداری کے جلد آزاد نہ کیو ویو تا پیپس پارٹی جا جیالا پورا من احتجاج کا ہٹی کرے روڈ ریلوے ٹرک بلاک کرے شٹر مند ہڑتال کئی ویندی کیمرامین سجا شاہ ساگر محسن بھٹی آن لائن انڈسٹری وی خیرپور